أينوقعنينا فتيكم صليكم صلوان غلينا قال سبسكرايب نحن سحبنا غلينا كنا بعهم كنا ينوقعنا هم قصعين لنا هم نقبر بقى هم قصعوا تتمهاري قرب بالو حد في عبدي في بلا حد زي وتذلك ونا يسمعني قدفكم ذلك ونا يسمعني نزوم أبو أطرفوا وديوه كور سباي إلى من نقولنا نحن سوري يا بوي يقرب أبو غش يقرب معي ما زي رقمات رأيهم رقمات هتمان زي صورة لنا ذلو أقولوا زي سراي حماس أنا وانتم كلام خنوق زي تبي تسوي كاس حجي ناك أخلي ده بس زخانة حزبي كتحجب أخلي ده بس قوامي يقولوا قوامي هيمانوت يقولوا حزب سريح نابو كتحجب قوامي هيمانوت يقولوا قوام يقولوا حزب سريح السيب لك كانوا حزب الخرن قوام يقولوا قوامي هيمانوت يقولوا قوامي زخانة قوامي يقولوا حملوا كمان قوامي يقولوا أخلي ده بس أبو كلوك زي صبر زخانة حزبي قوام هيمانوت قوام سريح قوام كايدا قوام محدرة قوام حقي زلوا حزب له أسرع أخوب له أب حماسير كأخوب له أكل قوام حقي بلهم قاش فارك قوام حقي بلهم قوام حري بلهم أبو كلوك زي نعيز مسلز بما أحتزبي زلوا نعيز مسلز بكا نعيز مسل ما أحتزبي زلوا كي تبعل تدري طريقة خلو تزبنا عايز مسل يا زخون كل حد انت تزبنا عايز مسل أفكرني بتصرحك واري مسك صرحك بتصرحك طبح صرحك بتصرحك عرب زارب صرحك بتصرحك تجري زارب صرحك بتصرحك تجرينا زارب صرحك بتصرحك كتريك صرحك بتخدك بنت صرحك بتخدك كنيشة صرحك بتخدك جلس صرحك قوامي السبع يكون نزلوا تنسخك نورو بإذن بعين ملحسنا كلو زي أبتكان بيزقى بيرك تمسنيها بيزقى بيرك ملسا حوخ إن الكاتو خايني أنت الليبة فوت مياه تمن رقمات زري رقمات دقيمكا سلطنة إغرى تحطو دقيمكا سلطنة قويتها سلطنة مش قويتها يدافر نوري قويتها سلطنة قويتها يغرى بولو قويتاي يغرى تقاقية ما معك علو قويتاي بولو سلطنة لك خايت العلا قويتاي بولو نوفي كا قويتاي بولو يا قويتاي تقاقية وتمزلو خوني ما قاقيو من بولو قويتاي كهات صور بكا العلم بالك سلطنة خايت من قويتاي تقاقية أختمو بكا قويتاي وفي تقاقية بمن حسوفي نوفي يكسر مسكانيو نوفي يكسر مسكانيو بمن حسوفي هاتينكاس حجي نوفي كتوقع بمن حسلطنة هاتينكاس حجي نسلطنة توقع بهوا سلطنة هاتينكاس نسلطنة توقع أسرت بيتاو تتوقع أخذ كاتا تروح هاتو أخذ مسرو نايزا أف بتخسيان دلقايا أسرت مسرو أنتم رقمات تنقلن ياتك كفاءات قبري رقمات زرعي قويتاي تغاقية قويتاي وفوي تغاقية تبلي قويتاي وفوي تغاقية بكا سير زعصب بالحسيب لنا كبرمكم درقنيا تاتينا سيلكا فتعملنا له خمس لينا ينزل بنا عسرت سب كم زكاة تروح عن قبرك كاينا عسرت سب كم زكاة تروح عن قبرك كاينا قويتاي تغاقية سراويتكم حزي حزبكم حزي حبتي مسي قويتاي تغاقية بل نعخان نجوجو درارن أبزار سخبي زلو يبلومي خانتهم هزبي يبلومي ويد أزربايجي سمعان خوين زحساو زنبر قدوفو درار سمحنقو خقلت سلوكم يو قدوفو إذا حساوي هزبي قلا حسين حساوي هزبي تيدرر حساوي إذا هزبي تمزع إذا أنا يبرها قبري يوتيوب سبسكرايب أيقو بروا يبل كان سكعري وخم كنتو زو زلو خطو تشاونا زلو خطو إن على أبوخو حساو هزبي
حسب بوليتيكا بحسب زنابر كل شعب تتنكفوا له جزء كم نبي تكون لك صرت أنا تتنكفوا أبو دين فطر السدي أمين فطر السدي تين فطر السدي تين فطر السدي سجني توليده أكم توليده حزب كله بزايد يقول أمور حزب سلزغنة كغفلك معبلو زي زوتك درار كخالد زجبرنا يلا وزوتك درار زمان سيات كتفاكمي قدوفو نزوتك درار يتكاتاتون قدوفو نسو حدا بخاي قدوفو لكم الله قدوفو كل جزاي نزوتك درار نزي قصع صداي أسمعه وزندا قصع صداي نزي درار نسمعه لا أسمعني أنا أود كل جزاي يس أدي زي ولدت كوي ناديا عباي زي ولدت كوي ناديا عباي نو بزي ولدت كوي ناديا عباي نو بحقوي زي ولدت كوي ناديا أدوك تولديا ها ندرار نحد أسمعكم ودكوك حجي أسلام يكون درار أسلام يكون بكا أسلام يكون درار نعم بس ما ملكا يسمعك نعسل قرقص بني الكا يسمعك نعسل مدهن أنا ملكا يسمعك نعسل قرقص 4 سنة يسمعك يدرار درار صلوت هيجبرني درار صلوت بالك نعم بس ما بالبلوة أي تحتني اسكت بس ما بالبلوة درار أيقول لكم إني قاعدين زلون استدراج مني أيقول لكم إني أيقول أفكر ده بس ما يبله نعاون سما يسكبر ندرج ما أنا أقول لكم على الخضرة سيب لكم على الخضرة درار ده تحرد درار تقول لكم تطفيهم ده كله زي سجى هاي لخط طفيهم ها بقى ما يقبل سأني حتى قول عقوى سراي ودعت رايح وسيلواسي ودعت رايح زي وسدان أود من كوسلا ها ودعت رايح زي وسدان قوى سرايسي ود من كوسلا لا تصبي أصلا ما يكوسلا تصبي ود من كوسلا لا تصبي قوى سراي نحضر ننابرا نقول عطوساسي من كوسلا تصبي ودعت رايح زي وسيلوا ناجريا كوسلا تصبي له كسبكم زي كوكب زي كوكب كل من سياتا كل جزاء كسبكم زي وردت كوكب زي كوكب من سياتا كل جزاء ما ودعت رايح زي وسداسي نقول سرايس مني كوسلا ناجريا توقو سعدا كوسلا من كوسلا تصبي ودعت رايح زي وسداسي كسبكم زي كذي قدران بيركم دلو درار زي نارو ماين سكم زي كذي كم يركم دلو درار ندي دحر الشعب قدفون دون درار ندي دحر الشعب درار حيمانوت يقولوا ملكعية يقولوا درار حقنت يقولوا حساو قزامي قزم ولا معتي أقولك زي حماس الكم زي حماس الكم زي لنا مكيل حسب صحيح ولا تسمعتم لو صحيح ولا مكيل حسب صحيح ولا مكيل حسب أبو صحيح ولا تدك كلك زي حمد تقبلوا دك حماس دك سك كلك زي حمد تقبلوا حمد يقول حواتي لي البوليتيكا حماس كاتساتيخا يا أبهزب أكيد دك تحت كلك دك حماس حما أيبر نقولك زي وقعمون نقولك زي ني درعت قتلهم ملكم حج تقنزو دك حماسيس ندرعت قتلهم ملكم دك حماسين تقتلهم مسكوت قنزو مالدي كل تبيت الشحوات سمقت الندابلي هي قنزو مالدي حجي درار دك تحر درار تقول لهم دك كلهم زي كتوفيهم كتوفي كساب موسوبة بسبب يزحزكم زلو موسوبة صبي باي تحزني قال نسيت الفوتو تاعي ود سرع عفي قال سرع يخمر عم السودي ترديك مالو زمانا قول عولي دريه حتى لو قول عولي دريه زماي دسالي تكابو زماي قول عولي دريه قالت مزاو سيدي لو مني قول عدو ولي دريه حقي قول عناتو دي قا حقوسكا زماي قا حقوسكا يا نو قال حقي فريم بر قا حقوسكا بلو قال حقي فريم يري نو قال حقي فسريه حقي فريم يقول نوري موسوبو نغشي خنكا موسوبو هاي
زبلة كريستيان كوينو ولا ود باسع يسدان قاسراي حج زبلة ولا ود عسب يسدا كريستيان راح يكون حج زبلة ودي قاش باركا ولا يسدا ببزح يقول كوني يقولوا ببزح يخون يقولوا قرار بقى مبزحت عندك سريع مرعون له جن كوت انت تمرعوا جن نورمال تاي عد غيح واسيلا ما عد غيح واسيلا ما عد غيح لكم سلكم لا يدمروا حسرات دراسة فريم من لكم زي لهم زارو صبغت قوان حاري سبعي وسدا يا زلوخا قلع الزعبي زمر يا دول حدار زمسرد يا سيل كاي كونن هجس أبزي بالله أنا خمي قريب مرح حجاني أبزي بالله يقذف سكمي قريب مرح أنا حجي يمرحوا لا أنا هجي أي مرحني سراحي بالله ورقتي بالله قلي بالله أي مرحني كم يقرأ مرح هو تلين نقذف جيني مرح بعد توقعوا ذم أتمان كحرفنا راح تتوقعوا قال استحن سجم يلا يا أقولني بتخسيان كأخوان كهايمانات كيف لت قلي فلت عن خنان ذا تقولني كحجي كتزل لك كابو كله بزاي سمعي وده قوم توفي حجي قوم يجوا الزارب كله سمعي وده يسمعون توفي سي أمره يقول المسألة دي تيك تك يوتيوب على وده توفي سيد تتزني بالزارب هفتيم على وده ترح جنزب يسرق كاب حزب ترح يجنزب يسرق ها أبغى مصوص الله الوزي منشم أنا كاي كون مصوص الله دلو تي ودي حاوبنا يسون مصوص الله الوزي زي أبرها جبري بصوص الله يلو صوص الله اللي كهاي تلو كاي كسرنا كاي كوسنا تهد جبري لكم نأخذ ده خصوصنا اليوم كا بقول كي كل نزجن كور دليل يسمو غيره من هذا زاق صيعي بتكسيان كوينهم ناي بتكسيانهم داقورن أنا نخفر صوص لازم تزلو نعم يا مصوص الله اللي كهاي تلو نيوفوي مصوص الله اللي كهاي تلو كنت مع عسعسي بدو زلو ساجلو زخصصتهم على هاي كسنا ساعة انت تنقى كشنت كات قبرا ذا بتخسيان كوينكا نقرب مباني لوغو زيزا معانس تايزو زلو كلو زي اللي خنياتا قب فلان لقلبي تبلو له اللقي كسرح نعوب وسقيدو طول كابزي ناكلك زي سي حافظ العقود الكاملة مشي صغرو حافظ ولا قد البوزي يصرفوا صيلة واقعا أنت العمس ما قديش تلقى حافظ ولا قد البوزي أتحشو دايما أقولك زي فلا نقد بيدير الوجه أقولك زي العمس يا ما قد تتغلقوا وابزا حد زي أخطاء تلقى دلو بس يا بقدر بس ياخذ بزا قدر سليم وفركم موتات فركم سمارات كل يوم بوز بقى هم يميزوا بس ما يسمعوا زي كما يسمعوا كي يقول انا ندعي الدرام كي تروح تدعي الدرام نبات سباب قول لكم احطوا لكم نستلو وصلوا اضربوا هو يا اخوي كي تروح ندعي زي السلام كاخوي يحج لك انا ندعي زي السلام يحنا يلي يرسل كروه بولي ده حجي كن كب لما مسمع ها كنديش عتما هيروحون أبزيا أيوة بقى كفاية قبرتهم كوني بدي أزمها قال ولا حتى بالله ده هاي أبالاتهم قريفهم زي أبالاتهم كم حضر يوم نبعرهم تورن فاتهم كون شعونا أرثوذكس مسيهم حتى نداول سبكت أفو سبكت كاثوليك بعد دقي مسايت السماء حد صحف ونص صبونا غير يلو صبونا يحقوس دخون خطما كلو زي كلو اسكي ندادي ناي نافتا كبوري ندادي زي ناي نفاريد ندادي نافتا ناي ندادي بنزين ناي نفاريد لا نبار عزلنا قروب شمتنا هذا تعاود السماء ما ناي نفاريد بنزين ما باك كبلا ديلكم
ولا قلت تحت تقدر تقطع باك كبله باك كبر أنا نفاري تزمزيزي كبوري قاش متون ألعب حد صحاب السمام عدا حد صحابه مثلا تنقدر كسعرنا حد صحابه هذا عدا لا ترخيب كان الهواء ولا قلت حدا تقدر فكاني يعني أي قد فكاني حد صحابه حد من البلو حد مسايد السمام حد مو خمزي ليسي داي حد تزوي دقفن اللي زلزله حد تحت صحابه سيلكم تحوله هذا كله زيسي ما قد بزيز تقول لك والله نا قد لا يتقيدوا بزين كي حنا خدوا له قد لا يتدوا على خدكم با حد تحت عاوزينكم حد صحابه كجرمكم أمونغ حماسين أمونغ سراي أمونغ قاش بركة حضور سري نهاية دل نايتريات ناي بوليتيكالو زوم لخرز يوم نزيز كله زي مساوت جيرو ميمي بقى نزمن سيا كله زي مزخونة كم ده يسمى مع جيرو ميمي بقى عينن دار أي دكتور أبي خيط عينن دار أي كم حوات ود سرين تخدمك ود حماسين حوكا تخدمك تيجي بركاس كود حماسين حوكا ود سرين حوكا تخدمك لحد يجيبك تاي مكير حسما صحيفه والله حدا لو ود سريها لقماس كان حدا من يمزلوها من يمزلو الصحافه او قلز بلو زلو كير حسما صحيفه والله تسفاي كمنو صحيفه والله ارق يبلوهم تاجخا قلص بيلو من الساتم سي ليداو دو ينورو من الساتم سي تاي حماسين كم زغيرو مكو ارق يبلوهم دك سراي ارق يبلوهم ولا حامد يبلوهم وا اخوات كان احنا لكم قالنا نسون خيمسينا قاني نسون خيمسينا قاعدين السلطنه تطو نزلنا حاونا سلطنه دك حماسين دمي مكيل حسما تسفاي تمنو مني ولد قرقش منيتا ولد قرقش بهذلو من ولد قرقش صحفو اوي ابوليتيكا تقاناصل إخا بوليتيكا ستقاناصل إخا خندي تقاناصلنا النبز ميديا أمريتنا نخون كان تقاناصلنا تاي تخون يجي هلو واسمع صوت hello Hi, how are you doing, sir? where come from Nigerian. huh Nigerian. you are girl boy I'm from Africa. yes I know you are boy or girl I'm a boy. okay you are boy how are you I'm good. you live in Nigeria Yes, I live in Nigeria. Abuja Yes. okay you are good you are a farmer student What do you say, sir? huh What do you say? you are farmer or student okay yes Sir, can we play? فوق هتتلقى طرنا فينا يجزاء السرغلقة إزيهم يمي سلامنا أنا والحنت خبرنا يكلي قرديت نلا ما بدال قاعد حزوا كم دلاي يزمصو قرديت عبرك عيتان تأتي لام كم دلاي يزمصو أي تروحوني قرديت تمثيلهم مساحة حاو خاينا حواتا نبلو زوطوفوها خطنك عليك زوق العزي أكلك زي كثير بملحسن عين وفين هابتيمو أبزو صح ست أنا يبنيرو هابتيمو حجة خنتا يقبر له مسيرو تفطرو أم حنت خوتليخ فاشن شو تتصاوت نبرت فال أبو حبيرم
زقبروا تذكروا لو كل جزاي أبزيب حجي فوت تحزمه ما نزل تحزمه بزيب فلتروا حكي مسلكم كابحواتهم فلالي ومالو حدا تقول عمر أيام بالله ني إرتراوي تتصابر قصمنا إرتراو زكالات دانغاونا ينبرا إزي أنا إيش بيشين كنت بس خلا زوازيا كونيل كان هزبي إرتخفاتي بر كابزيا عسر تشاب زندك سريلوا وبقى ملكعنيا زلو ناي حق هندز بسلا زندك سريلوا أبزي على قدتي مبزحته سندا زي وادا ترى كجي أكون تاتي أمنا يجنزب يمسقول وزيو شعونا كل جزاي كاب سريع فليت كاب حماسي فليت قرب قريبا ما بعد السبزي تعدي مو شعر حراي تقرب ريق مو بفمه زقبر وريق مو بشم هزم كل جزاي شعش فتنير كل شعنا تمنسى كل جزاي تقبرو لبس لزي بلو كاب حوادك حماسي اللي منزعوه قوتوا أكل زغون حرة السب كامي نمينا عنزر دابل يستفل أمونغو قاش بالك أمونغو حماسين أمونغو سراي سلز بحر أنا داسي سيرهوكم توم وانا ساعت ما عاد فقر لهم كذا ما عاد فقر لهم دوم دكاش بالك دك سراي خليهم كلهم دك حماس ما عاد فقر لهم إذا زخدوا وازلوا ما قدي أين واحد شهد حما كل فومي زيها ناي توم كلنا خفات البريئة أنا زيها عينا در أنا نقوم متصعين بينا حزبنا سلسونا حزب كلهم زيك حجي بتينهم بتاتينهم نخرن تمرش حجي نافتا ناي فرنسا كاتوليكاوي بيتكريستيان تي انا ايطاليانيا تي انا متا فرنسا مالتي ناي فرنسا تا ناي كتفلطوا زلكم ناي سنحيت ناي فرنساي كناما ناي فرنساي ترديكم مالو ابو مصعيم اتيم زنا يقولوا غزاي ناي فاتيكان ازي حجي تاغورو كم تغرينيا غير نو صحمص لخ خلو سكيت سددنا حجي كتقول لكم كل شيء كنتم قولوا زلكم كل شيء كونكوردي تمسيلو لغيبو مسخدم كان دامس ازتفاك سلا يخبرسن افاكن سلا يختغنق ايسعركن كو سرك وكسرح ناي بحق زتفاكن اخذ مسلو ابا حتصدع ميمي زيا تنايو كل بزا شعتا يغرو ما مسيلكم ذكر تخلكم بقولهم بعد ود سراي معبل اجبن كم زتوهم غيرهم كسا غيرهم حنت قراقرو يمثل اقارا قاسرا قالا كل جزاي قراقرو يمثل اقارا ويجي بالله قلي بالله منو على تهدم نع اريخا معليا زي بلد كريستيان بالقعات كلها او ساتيفا زا قال حماسين يجيبو تتصادف ذا عد تزور زلا بيا حمبرت دو زيا بيا على عد دو قال دابت مناش ما تزور زلا حتى الله قال حماسين كرانا يديتاتنا غيرا كوم غير زوادا در زياده بتسغانينا والنا يوم ما تصبغ تقول عابي أبير تخيل أقول حماسين عدتنا حماسين أنت تباز عد زنباقي قال ملت النبرة تريهم نفسها تتوادر حجي نبهلنا تتصبر أزياء إذا قالوا كل جزاي توادر نبرة نهاية نبهلنا نيرتراو تزقب أقارا قرا يمثل يقارا سي قرا يمثل ناي لك ناي ساريتي مثل أقارا تاي توادر نخنبل تاي نتوادر نخنبل بسيكس ديو كدمن بناي قدم زغبرت ነገር ተልዩ ይጎሩና እንበር بعد زي شعو ابو انت يقول نيرو بيخم بخم نزي حزب كل غزاي كان زي حزب ام غير بشر هن ገንዘብ ስለዘላታ አካ ተገንዘብ ከውቱው ወናታ ኮሚኒቲ ናቶም ከውቱው ዋጣ ፋለጢና ጽቡ ገርና كنزي انت نغارا تقول اصدر طريات فلفل درازي حانت دقه تقول كذا استملاسي مسكا تقول اخطري اخلا كنت شكرينا تتوالد بعد مرب زاوال حماسين تزور زل نبرت رحمة بعد سلام قال عدو خالا بعد حنت الله هيلز بالا قال عدو خالا ثم توالد الله هو هذا درس خالا اكزيبيشن ينو نتحرر تسبكا زت صبارقي ميت غمي تحجي بوزون نفس عرهو بجرا نير تراوزت صبارق إلقا كوكا قرأ يمثل كمزي اكس كاتغيت كأخمز جيرك اكس كاتغيت قبل علي اكس كنت كيقول قبل علي دفع حكايه خطيت جلس في محلك قبل علي كم خمس بالاكس اكس تخيد الله قال لي خيد الله العلم لما يمشي تواداديهم كم زيدوا مالو ارتراويان ابدو حبره السبزيهم كم زي قبريهم تبايل تحسيب العلم لما يبوما تقري بالله
دهقاي بالله قلي بالله نبيت يوم كوميونتي نابزيت يوم كوميونتي نايت جنزب فالت إلى صبو غيرنا نفالت إنا بنا حزب ختصاوتو تخم دليو أنا حزب ختصوقكم دليو أنا حزب ختقتلكم دليو أنا حزبي باريا ختقولكم دليو نفالت إنا ونعجن بلاك حجي نمرك قال حتى وتك تبلا حجر أسنخ دق زي تعنز مخرجكم كل شعر ولو وصلوا لنا توصلوا له هاي بهالليل أنا ميديسين أوف حبرة السبيل بحق خازي فرح زيم شيء تفافا كنا خلا يفرح نود قرباي زيم شات فافا شيء فافا ذهبت بصلاة خلا يفرح نود قرباي تبعت له منزل له تحس له لو ممكن سنحيد نبعلم إن حدا مجرب حسب حبيرهم كل عيكولو تاوكن راوكن داولو بيلن نحلم كلوس يلن كومينتي يلن فلتينا سبوغيرنا حزبنا من فحبيرون فلتينا بايزو غويتا توقعلو غويتاهم يا غويتاي تعرقهم كال يبلنا تاني دادي كنقصل عينا بزمس حدا صحفتهم سبابعهم خنوصل حدا أفورك كل تميتن حمسان حدا بلاس كل تميتن حمسان حدا مجمار نا إثيوبيا دي زي تليفون نحا إثيوبيا حدا صحف السبابعهم أبصبق علامة أفيتكات له حدا صحفو أبزي حدا زقبركم بيت فردينا هين تنكفها يبلاني أنا خلنا أقولكم بيت فردي بوليس تنكفها يبلاني نحبرة تسبقا بزكالة كارد دايو كعمسا كارد دلاي كاتزاربو إزبكا حبرة أوروبا حق له حدا صحفو أبزي مسيم أبزي استزاربنا بسور ورقة خلنا أخذ يمي بسور إذا قاعد يركز غاب أبغى أوقاته بيتبعنا حدا ينتبه Excuse me, Azan sir. where you come from? I am from Ethiopia. Okay, Ethiopia. Yes, I am from Eritrea. እንደ አንተ ከኋላ ከአማርኛ ጽሑፍ አለ እንዴ ያለው ምን ሙርት ይዛለክ? I speak Amharic, sorry. Show I speak Amharic, you speak Amharic come where? No. I am not speak. I am speak Tigrinya. አሃ ትግረኛ ነው የምትችለው? አይዋ ትግርኛ ታውቃለህ? አዎ አውቃለሁ። እንዴት አላውቅም? ማሬ አነ አምሃርኛ ነው ታውቃለች? አማርኛ ትንሽ ነው የምትችለው? አምሃርኛ ይታውቃል? አዎ ሀርካ 0 አምሃርኛ 0 አንተ አማርኛ 000 yes 00 ለምን 00 00 አምሃራ 000000000000000 አምሃራ 0 ስማ የአንተ ትግሬ ሰዎች መጥተው ልብስ እንዲገዙኝ አድርግ። ትግርኛ ታውቃለህ ትሰውዬ? አዎ አውቃለሁ ትግረኛ። እኔ የማወራው ትግረኛ አይደለ እንዴ? እንዴት አላውቅም? አውቃለሁ። መንሽምኪ አሁን አንተ ጋር ያሉ ሰዎች ዩ ማዕሪየ ጽብልቆ ማፊ ጽብልቆ ወጽቡቅ ኣለኹ ኣነ ንስኸ ጽቡቕ ዘለኺ ያ ኩሉ ነፍሲ ጽቡቕ ኣሎ ኩሉ ነፍሲ ጽብልቆ ታሕቲ ጽቡቕ ኣሎ ያ ብራዎ ኣነ ካ ጽቡቕ ኩሉ ጽቡቕ ኣሎ ናተይካ አንተ ኩሉ ጽቡቅ ኣይ ማዕሪየ هو صبغ على كل صبغ على قرب على ጋይዝ እኔ ሼር ላድርግ መሰለኝ። ይሄ ሰውዬ ይቀጣኛል። አንተ ትግራዋይ ወላ ኤርትራዋይ? no it's not speak only ትግርኛ is ትግርኛ ሽልዋን አቢ ትግርኛ is one ትግርኛ is ትግርኛ Okay, Shilwani Abi Bay? Abi, yes, I know, I'm proud Abi. I'm proud Abi? Yes, I'm proud Abi Mohammed. Okay, ሌላ መጽሐፉ እንጂ ወዶች ጻፉ ልበለው ጻፉ እንጂ ቸክችኩ ወዓላይ በይ ወዓላይ ሐዋላይ ያ
እሺ አበባ ስጡኝ፣ አንድ አበባ ስጡኝ። አይኮንኩን ሐዋላይ አይኮንኩን አዋላይ አዋላይድ አዋላይድ ኧረ አበባ ሙሉልኝ። አዋላይድ حولال ያ of course نعم حولال نعم يفريو حولال يبلغ له እኔ እኮ ምን እንደምለው ሁላ አላውቅም። እናንተ ግን ምን በዩ እያላችሁኝ ነው? ቆይ ምን በሉ وعد عباي አትስላው ነገር ባደድሪት ኮመንት ኦል ኢዝ ባድ ወርድስ ስድብ ነው እንዴ እናንተ በየምትሉኝ? ደግሞ ጊፍተር አለው እኮ ሰውየው ጊፍተር አለው። ዋልዳይ Oh, they say for is your bad words. Don't read comment. ወደ አበይ ሰውየው አበላሽ ዝም ብለሽ ትያለሽ እንዴ? ምን አውቃለሁ እኔ ምን እንደሚለኝና በምን አውቃለሁ? ማሬ ገባ እያላችሁ መላጣ በይ ካሉኝ መላጣ እላለሁ። እንትን በይ ካሉኝ እንትን እላለሁ። ዩ ኖት ጉድ ከላም is good kalam. Good kalam. ጉድ ከላም አሪፍ ነው እያወራሽ ነው እኮ እያለኝ ነው። እናንተም እንደምታካብዱ ዩ ጉድ ወገሪ ኧረ አንቺ ላይ አይባልም አጥቶ ብላላ ስድብ ነው። you say look like this ምን እናንተ አረኒ ወላሂ አንቺ እንደዛ ማለት ነው። አንተ ምን ሆነህ ነው እንደዛ በይልኝ? ገባ አንተ እንትን ላድርግ ማለት ነው። አረ ወላሂ በጣም ታሳፍራላችሁ። ስታፍርላ አዚ yes don't read comment you comment is you died shelaba bad words for you bad words you not understand Amharic no what ባዚ ባዩ አለለው መጥፎ ስድብ እየጻፋችሁ በይትሉኛላችሁ። እኔ ነገ ካሜራ ላይ በወጣስ ብቀረጽስ? ራኩዬ እንኳን ደህና መጣ። ዩ ጉድ ሚጣይ ያ ዩ ኢትዮጵያ I am Eritrea Tigray I am Ethiopia is Eritrea love yes ያ እናንተ አረስጡኝ ታው ግን የሁሉ ሰው ይዤ በዚህ ስታወጡኝ ሰው የት ላይ ደርሷል? justice first is please justice first please ሰውዬው እጫወታለሁ ጌም ቁጭ ብለሽ ሳቂ። give me game እና የት ልሂድ? ታታባል ጉስቴሪዎቹ ጌም ጻፉ እንግሊዘኛ ዩ መላብስ ምን ነበር ትግረኛ? ስድብ ነው እንደምታውቂው ዘርቤ እዛ ዝም በይ። እኔ ወደ አንቺ እንዳላዞሩ እንትኑ ከዛ ስንት ሰው እንደገባ ብታዩ ዩ ካም ኢትዮጵያ ኦኬ ዩ ካም ኢትዮጵያ ድሬዳዋ I will come ድሬዳዋ አና ድሬዳዋ I will come ድሬዳዋ እኔ ስድብ በምን አውቄ ነው አትሳደቢ የምትሉኝ? እሱ እኮ ገብቶታል እኮ ኮሜንት ላይ አንቺ ራስሽ አማርኛ አውቀሽ ለፋድጂ ማብቴ ነው ተመርዒኺ ኖ ተማለይ ነው ዩ ሲንግል you are Christian Muslim ላ ዩ ክርስቲያን yes no problem you love me you Christian you Muslim no problem ገባ you want marriage with me you like me ዋቲ በይ አይደለም ስድብ በይ እያላችሁኝ ማለት ነው እናንተ። እኔ ካሜራ ላይ በቀረጽስ እናንተ እንትን ትላለችሁ እንዴ? አይደለም የማላውቀውን አይደለም ገባ እያላችሁ በአማርኛ ምን ማለት ነው ተርጎሙ?